جیڑھا مجرا فیلڈ نہیں آ ڳئی، اے ساکوں تباہ کر ڳئی ہے۔ چھوہر ہے تے گلوکار ہے، چھوہر کائنی تے گلوکار کائنی۔ اے چھوہریں ساکوں تباہ کیتی ونڄن۔ اٹھے نامراد مصلے اٹھے نہیں دے کہ چوک منڈے والے ساکوں ناسے تے لڑ ڳئے۔ اگر جے چھوٹے سنگر ہن، اگر لڑکیاں کہن تاں انہاں کوں وٹے مرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ ایں ٹائم اساں باقر حسین باقر صاحب دے نال ٻیٹھے ہیں، جو کہ ہک عوامی گلوکار ہن اور زبردست ڳاندن۔ انہاں نال ٻہہ کے انہاں دے متعلق تھوڑی جہی گفتگو کریندے ہیں اور اس توں بعد انہاں دے کولوں کجھ کلام سݨسوں وی سہی۔ تاں سب توں پہلے اساں سلام توں آغاز کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ باقر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ سر، اللہ پاک۔ اچھا، سارے ناظرین کوں پہلے تھوڑا جیہا اپݨا تعارف کرویسو چا۔ بس اتنا تو کیا کراں، اسی ہک سرائیکی کہیں دور وچ ہاسے گلوکار، چھوٹے موٹے ہاسے، وݙے کائنی ہاسے۔ تے الحمدللہ میں او چھوڑ ڳیا، تساں آئے ٻیٹھے تو اکثر انٹرویو وی ݙیندا پیا اور تساں سامݨے گیت وی ڳاندا پیا۔ فیلڈ میں چھوڑی ودا۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے سر، اے ہݨ تساں جیڑھا نا، ساکوں اے ݙسیسو کہ تساں گلوکاری چ آئے کیوں ہوئے تے چھوڑیا کیوں ہوئے؟ آئے ہاسے میں پہلے سے ہک، میں ہک ٻہوں غربت والا میرا حال ہوندا، پاؤڈر کریم چ میں سائیکل تے۔ اتھاں ول میکوں شوق لوایا ریاض سے، ریاض میرا استاد وی ہے اور میرا ہک بھرا وی ہے بچپن دا۔ انہیں شوق لوایا، انہیں میرے پاؤڈر کریم ختم کرے، سائیکل صندوق ختم کرے۔ میں ول ایں فیلڈ چ آ ڳیا۔ اوندے بعد الحمدللہ ٻہوں نظام شظام فٹ بݨ ڳیا۔ ہݨ تقریباً میں کوئی ݙو ترے سال تھئے میں چھوڑی ودا فیلڈ۔ ہݨ تساں آ ڳئے تہاکوں انٹرویو ݙیندا پیا، تہاکوں ہک گیت دا گیت چھوڑیا کیوں ہے وجہ؟ بس چھوڑی ڳیا ہے کیونکہ اڄ کل حالات ایسے آ ڳئے، جیڑھا مجرا فیلڈ نہیں آ ڳئی، اے ساکوں تباہ کر ڳئی ہے۔ چھوہر ہے تے گلوکار ہے، چھوہر کائنی تے گلوکار کائنی۔ اے چھوہریں ساکوں تباہ کیتی ونڄن۔ اٹھے نامراد مصلے اٹھے نہیں دے کہ چوک منڈے والے ساکوں ناسے تے لڑ ڳئے۔ ہی وجہ والا فیلڈ چھوڑ ڳئے۔ تہاکوں یعنی اے پسند، اے ول جی ہاں، جی ہاں، جیڑھا چنڳے وݙے سنگر ہن، اگر انہاں نال او تاں بھاویں انہاں نہ ہی کافی ہے۔ اگر جے چھوٹے سنگر ہن، اگر لڑکیاں کہن تاں انہاں کوں وٹے مرن۔ اگر لڑکیاں نال ہن تے فٹ ہن، اگر لڑکیاں نال کہن وٹے ایسے مرن۔ میں ایمانداری میکوں وٹا ماریا نہیں تھئی کہ لڳا ہی۔ میں مہینہ ݙیڑھ مہینہ ٻاہروں کائنی نکلیا میں۔ چنڳا بھلا سوچ موج تھی ویسے میں شجاع آباد تک میں ڳیا میں۔ اے حالات تھی آئی۔ ہݨ اڳلی ڳالھ تاں میں کیا ݙساواں کھڑا۔ صحیح۔ چھوٹے سنگر دا ایہو عذاب ہے۔ وݙے سنگر تے الحمدللہ انہاں ناں جائے۔ جنہاں 50، 60 ہزار جا 2 لکھ جا لکھ گھندن۔ الحمدللہ انہاں کیتے عوام وی ٻاہندی ہے اور انہاں دی انتظار وی ہوندے، بھاویں رات دے 12 وڄے آن، 11 وڄے آن۔ چھوٹا سنگر ونڄے تے بھاویں نہ ونڄے، اگر انہاں لیڈیز ہے تے فٹ ہے، لیڈیز نال کہندی تے میں وٹے کھاندا پیا۔ بھئی ݙوجھی ڳالھ تاں نہیں کریندے۔ یعنی تساں وٹیں کولوں بچ کے؟ وٹیں کولوں بچ کے میں چھوڑ ݙتے۔ چھوڑ ݙتے۔ ہاں۔ صحیح۔ اچھا، تساں ہݨ ساکوں کیا سݨواوݨا چاہندے وے تساں کوئی ہک اچھا جیہا؟ ہک سرائیکی سانگ سݨویندا پیا میں۔ تے ودا میں چھوڑیا 3 سال دے بعد اڄ واجے کوں میں ہتھ لائے۔ ہاں، تے میں تہاکوں سرائیکی چھوٹا موٹا سانگ سݨویندا پیا۔ صحیح۔ ٹھیک ہے۔ میݙا مالک سکھ جا سوچاں دے، ہر سوچ دھیان دے کم آوے۔ ہر بندے کوں انسان بݨا انسان انسان دے کم آوے۔ ارمان، ارمان، ارمان ہوندن۔ ارمان، ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان جئی۔ جیڑھی جان جہان دے کم آوے۔ چنا تیݙے وعدے کوڑے، کوڑا تیݙا پیار ہو، چنا تیݙے وعدے کوڑے، کوڑا تیݙا پیار ہو، پکھی پردیسیاں دا کیڑھا اعتبار ہو، جنہاں تیݙے وعدے کوڑے۔ دل والا چوڑھا برا، ظلمی وچھوڑا برا، دل والا چوڑھا برا ہو، دل والا چوڑھا برا، ظلمی وچھوڑا برا، اللہ سئیں کرے نہ کہیں دا اے یار ہو، جنہاں تیݙے وعدے کوڑے۔ مستو میں پیار کیتا، وکھرا وپار کیتا، مستو میں پیار کیتا ہو، مستو میں پیار کیتا، وکھرا وپار کیتا، سڄݨاں نے تحفے ݙتے ہنجواں دے ہار ہو، جنہاں تیݙے وعدے کوڑے، کوڑا تیݙا پیار ہو، جنہاں تیݙے وعدے کوڑے۔